حديركا سامسونج كم يعرفينكا زين مسكن اسكي نايزلو معلتي عارفين يدلنا كم ينيرو كم يتسمعكا قرب حصر أبيلكا ممرهابنا بطعم صبايو تي كل سبب زي الزبط هذا فرطو يعني برن تنحو لما أنت بقى تعمل صبايو تفليت الله تركبنا تنحانتي من لاين كم تتبلني عن توقع وخمي مسألة كارتلاتنا مريت كنريو بحاول كنا تي قرتي كنا قاعد أقول لكم بعنا بابا نيجرم نقراص نيجري نيرو سواء تعمل صبايو تزازي مدة وين سمعنا ناي سيس وتيت مودات هنري خلاص بتعم صبايو نيرو ما صارحتي فلوتاتهم وتزوده برهانة زودة مالتي في الساعة فوركي دجان تخلو سياس اسم اللاش كمون عوباي محاري أبواشين كنفن أحاول الحنون كاب سلعلوي محضرنا يوتخسيان بسنة وتعتم كمالي هذا بسنة مالتي جزية خندي وسيدو درجة بزحي وسيدو نحن سرح كم نجمر ترى عامة سلسلة الحين قال لقينا لنا أصلاً هذا نقدر زخم الساتف مالتي جا جروب تمريزا كابت كايدو حجها أب درجة مززة من بتحنا سلنا وتيوس كلايكا زي سرح فقاد محتاجيننا بتحنا دلنا ريوها تي جزا مسرح مالتي نقدر كل جزء دوسة دلوقا ما خنيتو بزح ريتاتن بزح ناي تمكروا بدلس نبرنا ولات إيكونومنا حجزنا نيرو مجمرة جبن بريهلنا حزبنا أملاكنا أمينا إذا نقدر نعوض لهم نخيل سنا أمن أو زيتات طريقة زي ما تحنا لنا وعلتين في تايم هذا تزيت جاجس ما حدا سبرس كان مثلاً يا أب مالت كم سامسونج كبر دتان حي أبزي كابلو دس لبلا كحجنا عبنا تأكيدنا دلنا عبصبها قبائل لو كمون كم كلمات ولا هم تهن سافلهم مالتي كمنا تأير كهم كريار الله هذا السك ما يدار كان دحرمي سلزي ساكن لينا تناي بترستيان دليل وين ما عود نخوخ أول نتسب تتوفى إن تبقي سخن زر زرقي مالتي دعوانا يم هنا بترستياننا هاني نحنا كم عبدنا بسامسونج يقولون حزبنا تحت عملاق مالتي آمنا لو أنا زت أراتر نجار كم بيرلو يبرحلنا له مالتي كل نجار كحجين دانا تسرن دا تسافن بخيزلو سلازي ببزلنا يا نبتع راح يزلنا يقول مالتي فما بومتن كم مرحبا بتكريستيانان أبونا متن انتاي تسمعكم لو معلتي كل جزء كخم قاتامي تزاربيكم نريكم هنا كل جزء حجوزكم جن كنايلو معلتي خمي تسمعكم أبدي بطا بمرخابنا بمولنا توم استفعل لنا وجل استفعل على صراحة نسر زي كل سداوت المزمرو إني تابت ويدما مسألات إجزاء بوتا كير خلق الله نعين تيدكاس نقول حيدما لوان أي هبني أبعرتي أي مسلسل نحاول كمية إذن يزلنا تابت إجزاء كاب كبرو سينو كل جزء كم نورمال نبات عندما تنتقلنا بيت كريستيانا بيت صلاة أقل قلنا بيتكم الله كبر زي بحال سينو سلاز نبر كم زيلو كبر سينو خلحنا هم كبر سلاز بعنا لعلي كبر سلاز غن خبرتنا إزي بوتق ساعة ركض دكاس وصل الناس لزي كل نزي كمان اسمه سابقنا بمجد أمام مودع كادسي أمام مودع كا ساعات كم زي نصحنا سمعني حابن مودع كيرنا بزح جزء وسيدو بزح تخسروا سبعة بزح سرحهم قديفهم نورتهم قديفهم بزح قدايزي أبزك هم صحو
እዞም ትሪኦም ዘለካ ኩሎም ኣሕዋት ቅድሚ እውን ዝነበሩ ደኺሞም መወዳእትኡ ዝዘርእዎ ነገር ኣብ ግዜ ዓፂድ ክንበፅሕ እንከለና ልዕሊ እዚ ሓጎስን ደስታን የለን ሕጂ ድማ ናይ መወዳእታ ሰዓት ስለ ዝኾነ ከመይ ጌርና ቀልጢፍና እቲ ዝሓለምናዮ ኣብ ጋድ ካብ በፅሐ ከመይ ጌርና ብኢድና ንጭብጦ ገና ክንጎይ ኢና ሕጂ እውን ናይ ሎም መዓልቲ ዕለት ግን መዚ ክቡር በዓል ቅዱስ መስቀል ካብቶም ዝዓበዩ በዓላት ናይ ቤተ ክርስቲያንና ብኡ በዚ ዕለት እዚ ብክልተ ሓጎስ ብክልተ መዳይ ሓጎስ ይስምዓና ማለት እዩ ስለዚ ኣብ ዘብፅሐና እግዚኣብሔር ከበረት ተመስገነ ይኹን ገና ሕጂ እውን ንጎይ ኢና ጌና ታቦትና ቦትኡ ከይረኸበ ከይከበረ ንሕና ክንከበር ስለዚ ይግባእና ሕጂ እውን ገና ክንጎይ ኢና በዚ ኣጋጣሚ ኣብ ዓለም ዝነብር ህዝቢ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ጥራይ ዘይኮነ ገባሪ ፅቡቕ እዚ ፅቡቕ ንማንም ኣይብልን እዩ ፅቡቕ ግብሪ ንኩሉ እዩ ነዚ ተበጊስናዮ ዘለና ኩሉ በብዓቕሙ ክሕግዘና ድማ በዚ መልእኽተይ የመሓላለፍ ማለት እዩ እንታይ ክብል ዝያዳ ነቶም መሳርሕትና ኩሎም ነቶም ደቅና ይኹን ነቶም ባሕቲ ሃይማኖት ኣቦታትና ይኹን እንኳዕ ደስ በለኩም እንኳዕ ሓሳብኩም ሰመረልኩም ይብል መጀመርያ መሰነይታ ማለት እዩ ካብኡ ብዝተረፈ ንህዝበይ መልእኽቲ ከብፅሕ ማለት እዩ እንታይ ማለት እዩ ልክዕ እቲ ዝስራሕ ስራሕ ካብ ዝነኣሰ ስካዕቲ ዝዓበየ መልእኽቲ እንዳተዋህቡ እዩ ነይሩ ግን ኣብዚ ደረጃ እዚ ከም ተበፅሐ እሞ ብቃል ዘይኮነስ ብሰነድ ኣብዚ በፂሕናልካ ኣለና ኢልና ንህዝብና እስካ نبصحاب درجة بسحناس وقاعد أسبلك وقاعد حسابك سمرنك يقول نتي بسناي زبقس نبز بتكريستان بإمنا زبقس كاب أف دكو قديفو نزتابوت مسألة يجيب هذا درجة زي بمبصحنا بتعمي بشمين بزم شماغلتاتن أبوتاتن مو خمودما زي حللا أديتات قريرنا خيبلا صحيكو يننا خيبلا أمينا خيبلا سمينا خيبلا أديتات كاب إرجورنا كي ترفا نحلنا مصنعتن حبون الناس نقا أبز درجة زي بسحنا زي درجة زي بسحنا يا دما مو مسبهرياوي أبناء إسلام حدا كفل الزمن مزحج معقول زلوا درجة تكنولوجيا بسحنا زلنا خمسي غيرنا مو نحنا بقنت أرصفات مقبارنا درت يبولن يدبل بأي مالتي يقني لي كما يعرفكم بعد نشتي حتى لاتني نوهلا فاينانس جنزب كما تسمعكم أبي كشي فقرة نايلوم معلتي ركبنا بفلايك أبتي قواميت بتكريستيانا تراخبنا مزررابنا كما تسمعكم بس ما بدقامة لازم أبدل زي سلازم حكومنا كنا نسبن فاتو እግዚአብሔር አምላኽና አቡና ቅዱስ ነብይ ሙሴ ሓዲሩ ኣብዚ ሰዓት ኣብ ምዕራፍ 25 ካብ ፍቅዲ 8 ኣብ ማእኸልኩም ምእንቲ ክነብር መቅደስ ሰርትለይ ስለዚ ኣቀዲመ ነዚ ሕቶ እዚ ቅድሚ ምምላስ ነዝሓተካ ንሕቶ እግዚአብሔር አምላኽ ዝደልዮ እንታይ ካብ ደቂ ሰባት ናትና ዕላማ ምፍጣሩ እግዚአብሔር ንዓና ምፍጣሩ እንታይ ክገልጽ ዝደሊ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ንወዲ ኣዳም ወይ ድማ ንደቂ ሰባት ክፈጥረና እንከሎ ንሓደ ዕላማ ይፈጢርና ስሙ ንምስጋን ስሙ ንምቅዳስ መንግስቱ ድማ ንምውራስ ስሙ ክንቅድስ እንተኮይና መንግስቱ ክንወርስ እንተኮይና ድማ ንስሙ መቀደስ ዝኸውን ቦታ እንታይ የድለና ማለት ስለዚ ንስሙ ዝኸውን መቀደስ ቦታ ክንረክብ እንተኮይና ድማ እንታ ክንገብር ክንክእል ኣለና እግዚአብሔር አምላኽ ዝኣዘዘና ትእዛዛት ኩሉ ክንገብር ይግባአና ክንፍጽም ይግባአና ስለዚ እግዚአብሔር ካብቲ ዝኣዘዘና ትእዛዛት ኣብ ቅዱሳኑ ሓዲሩ ሓደ እንታይ እንተይና ኣነ ኣብ ማእኸልኩም ክነብር መቅደስ ስርሑለይ ወይ ድማ መቅደስ ግበሩለይ ቅዱሳን ኣቦታትና ሰብ ይጨድሶ ለመካን መካን ይጨድሶ ለሰብ
سب نبيت قدسه أتبيت دمان ود سب تمليس تاي جبر يبلنا يقدسه يبلنا واحد سلزي أجزابير أملاخ مسانا نخنبر أتا أبرحق بوتا أبسد كوينا أجزابير أملاخ زخبرلو تابوت أجزابير أملاخ زخبرلو نحنا دما نقلقللو نحنا دما نابق أجزابير أملاخنا صلتنا نعرقلو كنركب نقولنا بتعمي حاجوس نسمع عن مالتي بفلاي دما أجزابير أملاخ أبزي كبور زخون على مسكال ويدما بعلى مسكال سئلنا تودي مريتنا تركبنا نام مقراط قرب كنبصحون كلنا بتعمي دس زبلن مالتي بخمس دما أنا حاجوسي وسن يبلون أنا تراي كونكم كأز حجوس كله أبيام تلان زنبر نباري تقمات أيام تلان أنقوا حجوسنا قبل إزدلي مغنياتو نخلط عامت نسلست عامت ورقو كي بقى أذانن ورقان منتيلن كسادن كاب كسادن ورقان مزيزن كاب جنزوبهم كاب زي بلومن بيت كريستيان نمسرح زوف هيوتهم زوف حزبي هيوتن زوف عديتات أبز زوبا زلوا وحدات هيكونا سلازي نزه حزبزي أنقوا حقوسنا يخبلو زدل بزقات أمزي لذا حقوسي وسن يبلون إذا حقوس جن ناتي تراي زي كونه نايزو زوبا ملو نايام تلان ملو حقوس مخانو قال سيدل مالتي ክርስቲያናት እንዳኸድኩም ዓቢ ኣስተዋጽኦ ተጻዊትኩም ኢኹም እሞ ከመይ ነይሩ እቲ ኣብ ቤተ ክርስቲያናት እንዳኸድካ ካብ ቤተ ክርስቲያንና ወጻኢ ዝግበር ነበረ ርክብ ምስ ካልኦት ውልደ ክህነት ከመይ ተሰሚዕኩም ከመይ ነይሩ ሕፅር ኣቢልኩም ምስኪ ንሰማዕትና ኣብርህሉ ጽቡቕ ሕቶ እዩ ንሕና أبز تفعل عدتها بفلاي دما أبها جرش ودن زلوا بيت كريستيانات لعل الفرق زلوا بيت كريستيانات نتاجرنا هنا بس إحنا هنا بس حولنا دما حزبنا بتعمي تعب حزبنا بتعمي برو حزبنا بتعمي عبيت بيت زي أبير أملاخ زدل مالت أبز خدنا خيرنا عد دما حفيرنا يتمنسنا أبزي هاجر زركوبو أبوتات ولدخنات دما كاي مسكون كون كحل فايدل زا بيت كريستيان زي ناي أسرشن بيت كريستيان ناي كلاتنا أبو أسترشين زلوا أحوات ناي كلات ناي سلازي زوم سبعة زياتهم موجس يدلومي سلازي زوم حزب زياتهم حاجة يدلومي صباح نقول ما نعناك حجزونا سلازي خون ناي مجمرتها بيت كريستيان نمجزاء ويدما مريت جزيهم نمسرح تبقيسهم سلازلو عقم خاص سلازي بلهم نحجزهم دابلو نهزبهم داقوس قوسو بملو ناي جنزوبهم ناي بيت كريستيان ما بقى زودق نابعتهم نعوم هابهم لما أنت ما بقى بيت كريستيان يترفنا له كساب بزلم مع أنت علت نايزال مع أنت علت عمت ماليت بقى على مسكن مزوم أبزلو حاتنا سامسومان نحطم زخدنا أبستو كلهم بيت كريستيان عند ماريان كيدنا نيرنا أبتعلت مسكن أبتدامير خيدنا مسلمنا 50 شدشان شح كرونر رخيبنا ماليت سلز بزعلت زي زعتونا تراي مايتي سلزي كيدنا أحفرنا ببوتاتنا كيدنا بحزبنا أحفرنا كيدنا ببيت كريستيان أحفرنا بحفش شخ أرثوذكس تبهال بيت كريستيان أحفير أي تفلتنا نزنت لك أخذ أي تخلني مالي سلزي أبو أرثوذكس كيدو كي تدررز من السب يلم سلزي أمنتنا نبعلو عبو مخانو حزبنا نبعلو عبو مخانو تخن قبريد اللي أنا حزب خفط أخذ كم زلوا كبر زخنا حزبي كبر زخنا أمنت كبران زخنا أبوتات كم زلونا بزاقات أمخا قلت سيدلو مالتي عربي خيركا سنبت نايمشت كتملس كلها سلسة معلتي ندك خان بعلت بيت كان كل حد أركا قديف كأخات أيكم تخدم ما أبزيك قرب كمي بعلت بيتكم انتي ترى تساويتا انتي كتورو ويدما لا تقولوا زي أكون ساتة تبلس مالتي هذا سب وصل خلنا نحنا لوم يكوننا كجزانا وصينا كاب عربنا بسنبتا يكوننا نحنا كجزانا نوصل እግዚአብሔር አምላክ ይተቀዳማይ ዘሐሪ አቤት እግዚአብሔር አምላክ ነኸተገልግል ተኾንካ ዘሐሪካ እግዚአብሔር ብጽዋዕና ድማ ናይ እግዚአብሔር ልኡኻት ኮይና ኢና ንሕና ከነገልግል ንኽእል ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር አምላክ ድማ ትማለንጎ አዴታትና ወይ ድማ እተናዓና ዘዕበያ ንእግዚአብሔር አምላክ ነኸነገልግል አገልገልት እግዚአብሔር አምላክ ነኸንከውን ዕሽር ሰዲደናና ስለዚህ ዕሽር ተሰዲድና ድማ ሐዋርያት አቦታትና ነቲ ብናጻ ሰውሃብኩም መጸጋ ብናጻ አገልግሉ ስለዝኾነ ድማ نحنا خنمهار كلنا نا يونيفرسيتي تمرت سبات يخفليو نا هايمانو تمرت ختمهار كل خاغ كابتاتا بيلون كساب درجه زبصحنا ابوتاتنا ولا حنت قرشي ايكفلنا مالت سلازي نزي زي مخفلينا واغا كنكفللو سلازلن ماي سلازي نحنا دما نحزبنا لبيت كريستياننا واغا مخفال مالت عيب ነገር አይኮነን ማለት በዓልት ቤተካ كن كلنا اديتات ወይ ድማ كن كلنا نستخانا
ነዚ ጉዳይ እዚ ክትቅበሎ ግድነት ማለት እዩ ብዙሕ ነገር ኣህላኽስ ኣይኮነን ማለት እዩ ትብልዎ ነገር እንተሃልዩ ሽሕራይ ካልእ ክብሎ ዝደሊ ቀዳማይ ንዓኻ ልክዕ ዓበይና እዚ ከም ሰብ መጠን ድማ ኣነ ከመሓላልፎ ዝደሊ መልእኽቲ ናብ ህዝቢ ህዝብና ድማ ኩሉ ግዜ ብፍላይ ድማ ነባሪ ያምትላንድ ዝኾነ ቤተ ክርስቲያን መድሃኒ ዓለም ኦስተርሽን ዝግልገል ህዝቢ ነዚ ህዝቢ እዚ ኩሉ ግዜ ከመስግኖን ተስፋ ክወን እየ ዝደሊ ከመስግነሉ ዝደሊ መንገዲ ድማ ኩሉ ግዜ ንሕና ንሰርሖ ስራሕ ኣብዛ ኮሚቴ እዚኣ ኣብ ሰበኻ ጉባኤ ይኹን ኣብ ክፍሊ ህንፃ ይኹን ኣብ ክፍሊ ልምዓት ይኹን ወላ ሓንቲ ካብ ህዝቢ ዝኽወል ስራሕ የብልና ኩሉ ግዜ ስራሕና እንታይ ኣብ ቅድሚ ህዝቢ ስጡሕ እዩ ማለት እዩ ስለዚ እዚ ስጡሕ ዝኾነ ስራሕና ድማ ነዚ ህዝቢ እዚ ከምዚ ጌርና ልማዓንቲ በዚ ዕለዚ ወይ ከዓ በዚ ውዳእ መዚ ምሳና ተኻፋሊ ንክኸውን ዝገበረት ሰበኻ ጉባኤን ክፍሊ ህንፃን ክፍሊ ልምዓትን ማለት እዩ ከመስግና ይደሊ ካልኣይ ሕጉስ ክኸውን እዚ ህዝቢ እዚ ድማ በፂሕናዮ ዘለና ደረጃ ከም ክፍሊ ልምዓት ክንገልጽ ስለ ዝግባአና እቲ ንኸደሉ ወይ ድማ ተዋሂብናዮ ዘለና ዕማን ብጣዕሚ ዓብዪ ኣብዚ ዞባ እዚ ገንዘብ ጥራይ ኣይኮነን ንሓትት ፍቅሪ ናይ ኣሕዋት ከመይ ክመፅእ ከም ዘለዎ ናይ ኣሕዋት ሕውነት ከመይ ገይሩ ክዓቢ ከም ዘለዎ ከም ዞባ ከም ቤተ ክርስቲያን ከም ዓዲ ከመይ ጌርና ክንእከብን ክንጥግነፍን ከም ዘለና እዚ ክፍሊ ልምዓት ብዓብዪ እዩ ዝሰርሕ ማለት እዩ ካልኣይ ድማ ከምዚ ኣቐዲምና ክንገልፆ ፀናሕና ድማ ቤተ ክርስቲያን መድሃኒ ዓለም ኦስተርሽን ኣብ ዓለም ሙሉእ ንኽትፍለጥ ድማ እዚ ኮሚቴ እዚ ዓብ ስራሕ ሰሪሑ እዩ ማለት እዩ ካብ ዓለም ሙሉእ ድማ እንታይ ጌራ ሓገዛታ ረኺባ እያ ማለት እዩ ካብ ዝተፈላለዩ ሃገራት ካብ ገሊኡ ፀዊዐ ወይ ድማ ካልእ ገለ ሃገራት ጠቂሰ ገለ ካይገድፍ እሞ ሰባት ካይቅየሙልና ካብ ዓለም ሙሉእ ነዛ ቤተ ክርስቲያን እዚኣ መስርሒ እንታይ ገይሩ ብሜድያ ተኸታቲሉ ሓገዝ ይህቡ እዩ ከምኡውን ኣብ ሽወደን ዝርከባ ማሕበራት ድማ እዚ ዝበፃሕና ደረጃ ብናትኩም ሓገዝ ብናትኩም ደገፍ እሞ በዚ ለማዓንቲ ዕለት እቲ መሬትና ኣብ መሬትና ረጊፅና እዚ መልእኽቲ እዚ ንልእኸልኩም ኣለና እሞ እንቋዕ ሓጎሰና እንቋዕ ሓጎሰኩም ክብሎም ይደሊ ገረብና ቆሪፅና ናብ ምስራሕ ምጀመርና ድማ ኩላቶም ዘይተነቃቕሑ ደቂ ቤተ ክርስቲያን ወይ ድማ ኦርቶዶክሳውያን ዝኾኑ ኣሕዋት ድማ ግቡእ ኣበርክቶኦም ክገብሩ ነዚ ተበፂሑ ዘሎ ሓገዞም ክወፊ ድማ መልእኽተይ ከመሓላልፍ ማስ ኣብዚ ትብሎ ናይ ሎም መዓልቲ ሓጎስካ ትገልፀሉ ወይ ድማ ትብሎ ነገር ተሃሊካ ሰምዓካ ናይ ባዕቂ ደስ ዝብል እዩ ኣብዚ ተረኺብና ነዚ ዘሎ ዕቤት ናይ ቤተ ክርስቲያን ንምስታፍ ዕድለኛ ተቲና ናይ ባዕቂ ዓብ ዕድል እዚ ፅባሕ ንጎ ዝስነድ ሰነድ ኢኻ ማለት እዩ ስለዚ ብዚ መሬት ተረኺብና ምስ ኣቦታት ናይ ኣሕዋትና ከምዚ ኢልና ክንርኢ ክንሳተፍ ደስ ይብለኒ ማለት እዩ እዚ ናይ መወዳእታ ናተይ ሓጎስ ማለት እዩ ብኡ ምቕፃል ከዓ ከም ሓደ መንእሰይ ማለት እዩ ንኸማይ ኣብዚ ናተይ ዕድመ ዘለው መንእሰያት በዚ ስራሕ እዚ ክንሳተፎ ይዕድም ማለት እዩ ምክንያቱ ናይ ዝኾነ ዕድመ ወይ ድማ ትምህርቲ ወይ ድማ ሞያ ዝፈሊ ስራሕ ኣይኮነን እንታይ ደኣ ነቲ ዘሎ ተስፋ ተሳቲፍካ ቃልካ ሂብካ ንዘለዉ ቦታትና እውን ኣብ ጎንኹም ኣለና ምባል ጥራይ ንባዕሉ ዓብ ተስፋ እዩ ማለት እዩ ንሕና ዝገበርናይ ስራሕ ወላ ሓንቲ የለን ግን ነቲ ኣብ ጎኒ ኣቦታትካ ኮይንካ ከም ሓደ መንእሰይ ጎኒ ጎኖም ክትጎይን ከለካ ተስፋ እዩ ማለት እዩ ስለዚ ኩላትና ክንሕወስ ኢድና ክንህብ ከነበርክት ከዓ በዚ ወገን እዚ ይፅውዕ ማለት እዩ ኩሉ ሙሉስ ንዓና ካባና ናባና እዩ ማለት እዩ ስለዚ ኢድና ንሓውስ ይኽእል ደልየ ማለት እዩ ኣብቲ ከማኻ ዕድመ ዘለው ነቲ ናብ ኦርቶዶክስ ወይ ድማ ናብ ቤተ ክርስቲያንና ንክመፁ ከምቲ ዝገብሩ ዘለካ ብዛ ዓቕሞም ክሰርሑ ወይ ድማ ክዋስኡ እንታይ ትብሎም በዚ ኣጋጣሚ እንታይ ክትብል ትደሊ ናይ ባሕቂ እቲ ናይ መጀመርታ ኣብ እምነት ኦርቶዶክስ ሃይማኖት ትወስቶ ነገር እንተደሃልዩ እቲ ትሕትና ዝበሃል ማለት እዩ ብዘይ ዝኾነ ኣምር ትሕትና ተዘይሃሊካ ነቲ ትምህርቲ ንክትቀስሞ እውን እግዚኣብሔር ኣይከፍተልካን ስለዚ ኩላትና ብሙሉእ ልብና ከፊትና ነቲ ዝወሃብ ትምህርቲ ቀሲምና ፈሊጥና ነቲ ንደልዮ እምነት ክንክተሎ በዚ ወገን እዚ ለብዋ የመሓላልፍ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ንቕረብ ቀሪብና ንሕተት ንምሃር ንፍለጥ ሓሳባትና ኸነሃብ ማለት እዩ ኩሉ ግዜ መንእሰይ ኮይንካ ብርቂ ዝኾነ ሓሳብ ክመፀካ ይኽእል እዩ ሓሳባት ከውን ክመቓቐል ይኽእል እዩ ኩሉ ግዜ እቲ ዝመርሕ መገዲ እግዚኣብሔር ክሳብ ዝኾነ እምነት ኣቦታትካ ትምህርቲ ናይ ኣቦታትካ ተራእሲዒብካ ከዓ መንገዲ የማን ዘይትኸደሉ መንገዲስ የለ ማለት እዩ ወልደይ ትብልዎ ተሃሊኩም ናይ ሎም መዓልቲ በዚ ናይ ሎም መዓልቲ ኣጋጣሚ ሕራይ ኣነ እኳ ብጣዕሚ ናይ ሎም መዓልቲ ብዝበለፀ ከዓ ተሓጒሰ ማለት እዩ
ማእስያ እዚኣ ባይታ ዝርያ ወይ ባይታ ርኢና እውን እቲ ህንፀታን መፅለያ ናይዛ ቤተ ክርስቲያን ንሪአሉ መዓልቲ የምፀልና እኒአና በቲ ድኹም ዓቕምና ካብ መፅለይ ካብ ምሕሳብ ኣይዓረፍናን ማለት እዩ እቲ ዝበሃል ኩሉ እዞም ኣሕዋትን ኣቦታትን ኢሎሞ እዮም ኣነ ከዓ ከምኣቶም ሕጉስ ተሓጒሰ ማለት እዩ ንኩለና ሓደ ሓጎስ እዩ እቲ ምብጋስ እውን ኩልና ኢና ተበጊስና ዘለና ነቲ ምብጋስና ኣምላኽ ይቀበሎ እየ ዝብል ሕጂ ኣብ ጥራይ መሬቱ ምስ ኣግራባትን ምስ ሳዕሪ እናርኢናዮ ዘለና ኣብ ዝመፅእ ከኣነ እዚ ቤት ተሃኒፁ ኣብ ውሽጡ ኣፅሊልና ሓጎስና ንገልፀሉ እዋን ክገበርና ከኣነ ይፅበ ኩሉ ካብ እግዚኣብሔር ትፅቢትና ኣምላኽ ከኣነ የቃንዐልና ይትብነ ማለት እዩ ኣቶ ወልዱ ከመይ ውዒልካ ብዛዕባ በዚ ናይ ሎም መዓልቲ ኣጋጣሚ ትብሎ ነገር ተሃሊካ ኣነ ዝብሎ እኳ እቲ ዋና ነገር እቲ እግዚኣብሔር ኣምላኽ ነቶም ዝፀዓሩ ነቶም ዝሰርሑ ኣብዚ መፈፀምታ ዘብፅሖም እየ ንመጀመርያ እግዚኣብሔር ደመስግኖ ብምቕፃል ድማ እንታይ ክብል ይደሊ እዚያ ኮሚቴ ህንፃ ዝያዳ ማለት እዩ ኮሚቴ ህንፃ ትኻልእ እውን ኣሎ እንድዩ ኮሚቴ ልምዓት ገንዘብ ኣሎ ዋላ እውን ተሰብሓቡ ዓብይ ኣሎ ሓፈሽ ግን እቶም ህንፃን ኣዴታትን ዝያዳ ተመስግነን ምክንያቱ እንታይ ኩሉ ግዜ እንድሕር ኣደላ ሰብኣይ ድማ ኣሎ ምክንያቱ ዓንዲ ማእኸል ኣደ ምክንያቱ እሳ እንድሕር ኣላ ንኩሉ እቲ ነገር ተመዓራለ ሕጂ እንታይ ንምባል እየ ኣዴታት ከም መጀመርያ 2 ደን 3 ደን ሓንቲ ድያ ተበጊሰን ሕጂ ግን ስጋብ 10 ገለመለ 20 ኮይነን መፅሓፍ ኮና በልክዕ እኳ ርግፀኛ ኮንኩም ግን ከምዚ ኢለን ቤተክርስትያንና ስጋብ ዝስራሕ ሲ ኣብ ጎን ለና ክብላ ከለዋስ ሽዑስኻ ድማ ንነብስኻ ትፍትሻ ኣነ ኸ እንታይ ክገብር ኣለኒ እንታይ ከበርክት ኣለኒ ኢልካ ንነብስኻ ትፍትሻ ከም ትፍትሽ ይገብረኻ ማለት እዩ ንምባል ስለዚ እቲ ዋና ነገር እዚ እዩ ኣዴታትና ደው ይበላ ኣሕዋትና ደው ይበላልና ብዓብዪ ድማ ኣቦታትና እዞም መራሕቲ ሃይማኖት ኮኑ ዲያቆናት ኮኑ ንሳቶም ደው ይበሉና ህዝብና ብዓብዪ ደው ይበለና ብዝያዳ ድማ እዚ ናይ ህንፃ ኮሚቴ ዝበሃል ድማ ብዘይቅልዓለም ኣነ ዳሕረወት ኮኑ ቀዳሞት ኮኑ ንኩሎም ከመስግኖም ዝደሊ ከይተሓለሉ እንድሕር ዘይተሓሊልካ እንድሕር ፅዒርካ ትዕወት ኢኻ እንድሕር ኣብ መንጎ ተጠራጢርካ ግን ኣይትዕወትና ክርስቲያን ድማ ኩሉ ግዜ ኣብ መንጎ ቃልስሎ ግን ትበፅሖ ኢኻ ሳላ መድሃኒዓለም ስለዚ ሕጂ ብጣዕሚ ኣነ ሕጉሰኛ ደስ ኢልና ኣብኡ ኮይነ ከምዚ ምዝራብ እንዲዕን እግዚኣብሔር ኣምላኽ ዝያዳ ከመስግኖ ይደሊ ስለዚ ብጣዕሚ በቃ እቶም ናይ ህንፃ ትበሃሉ ኣጅኹም ኣይክለኩም ደሊ ተወዲኡ ኣሎ ዋላ ሓንቲ ዘጠራጥር ነገር የለን ብዓብዪ ድማ ኣዴታት ድማ ኣጅኹም ይቐነነ በዚ ናይ ሎም መዓልቲ ኣጋጣሚ ትብልዮ እንታይ ኣሎ እንታይ ተሰሚዕኪ ብጣዕሚ ደስ ይብላኒ ኣነ ሕጂ መፅለኩም ኣብ ክዳታኩም ኣብ ፃዓርኩም ዝነበርኩም ማለት እዩ ብጣዕሚ ግን ተሓጉሶ ማለት ኣብቲ ክቡር ዕለት ክቡር ቤተክርስትያንና ዝኸውን ንምርካብና ብጣዕሚ ደስ ይብል በቃ መዓልቲ ክቡር ዕለት እዩ መስቀሉ ማለት እዩ ብጣዕሚ ተሓጉሶ ማለት ዕድመ ጥዕና ከዓ ንከምኡ ይሃብኩም ማለት እዩ ሕጂ ከም ሰብ እንታይ ክትብሊ ትኽእሊ ምስተን ደቂ ኣንስትዮ ክትራኸቢ ከለኺ ማለት ሎም መዓልቲ ርኢኺ ኣለኺ ኣብዚ ብኣካል ተረኺብኪ ርኢኺ ኣለኺ ማለት እዩ ኣየና እዩ ዝቁረፅ እንታይ ኣለዎ እንታይ ኣድልየና ኩሉ ነገር ክሰምዕ ፀኒሕ ከለኺ እንታይ ክትብልየና ካብዚ ቤተክርስትያን ርሕቕ ኢለን ብዙሕ ኣፍልጦ ዘይብለን እንታይ ክትብልየን ትኽእሊ ወይ ድማ እንታይ ክትብልየን ትደሊ በዚ ኣጋጣሚ እዚ ኣነ እኳ ኣብዚ ኣምፕላንዲ ኣፍልጦ ዘይብለን ብዛዕባ ቤተክርስትያን ኣለዎ ክብል ኣይክእልን ብጣዕሚ እየን ኣብዚ ኣምፕላንዲ ዘለዋ ኣዴታት ብጣዕሚ እየን ንፉዓት ስጋብ ወርቀን ዝሃባ ኣዴታት እየን ዘለዋና ካልእ ትረፍ ማለት እዩ ካልእ ከዓ ንዓና ወኪለን እየን ሰይደናና ዘለዋ እምበር ኩለን ኣብ ታሽሙ ኮይነ ክከታተሎ እየን ኩለን ከዓ ዳርጋ ምሳና ከም ዘለዋ እየን ትፈልጥ ማለት እዩ ግን ብዝኾነ ኣጅኹም ክብለን ይኽእል ኣነ እኮ ወላ መጀመርያ ሓጎሰይ ስእልል ኢለ ተዝድምሮም ሓሸኒ ሎም ዓንቲ ርግፅ ኣብዚ ቤተክርስትያን በቃ ተሰሪሓ ኣብኣ ከም ዘሎ ከ ነፍሰይ ሓሲበ እያ እዚኣ ምስ ረኣያ ምስ ሰማዕ ኣዴታት ካብ ብሙሉአን ከማ ኢና ንሓስባ ንሕና ማለት እዩ ስለዚ ፃዕርናትና እኳ ደይኮነ ብዙሕ ነዴታት ከመስግን ወይ ነፍሰይ ከመስግን ኢለ ደይኮንኩ እዞም ኩሎም ኣብ ትሪኦም ዘለኻ ዝደኸሙሉ ካልኦት እዮም ንሕና ዓቕምና ኢና ንገብር ተኸኣልና ቁርሲ ኢና ነብፅሕ ግን ሕጂ ከዓ
كنت تستخسر يكسر ولا تزقودله يقدلنا يمصا امبر ولا فتنا لعل زعقمو يمصا بتكريستيان كسرحه تودي بقى لما عن تريي انا بتكريستيان حقوستي كلنا اديتات كا بس انا تحقيسه دلكم ساي حقوسات مخانن يزفلط بتكريستياننا تحتنا نحنا خنقبرو زغبانا خا حسابتا مጨረሽታ ከመጽሐ ድልዋቲና بسم كلنا اديتات يامتلاندي انا زارب زلو حج سمعك انا يلو معلتي ابزي بمركابك وحكي زحقسي مدهاني عالم تابوت زعرفلو مريت كرقص زقحنا علمن طنا زحبنا بحقي مسجد ابوتاتنا دخلنا خيبلو اديتاتنا سلماتن قنطيتن زلون هبا كون حقنا من اسيات كلهم ولدهم وداتهم ببعقمهم زلهم نامقولو نتبه تغرسان فاينانس معباي كومو هصانات زلهم نهابو تانيكاتاتنا اريو سلي او حليلهم امصيون بتغرسان كوركو تخلو خطريو كلها كل سب كابتي زي بلو مقيلو بتغرسان تسرح يفهم كله بتعم زحقس ነገር እንዲ نزرينا نزل بايتا زرجسنا تطوينا بزمقالنا خاو عزيز حقسي نعمت هذا ما كله عقمنا بركته بتغرسان تحاني صخري حنقو زبل حزبنا ابزي بتغرسان نعمتها ጥምቀት اذا لو مدراني احنا هياب ጥምቀት እንዲያ نعمتها كل حزبنا ابز مصي بحبار مسانا وعيلو ابزا ጥምቀት نعمتها ابزا بتغرسان ازي انغبر لاخت كوننا مدهاني عالم ازي متحجاز ناي كريستيان بحري وقت ناي كريستيان بحري سي اريومنا مالتي كلهم حجيزومنا ابو كل ነገራት كمزي غيرنا كسابتا بيت እግዚአብሔር አምላክ ሰሪሕናያ ዝጋብቲ ነው በስራሕ እንዲምረሉ ከሕጉዝና ከመዃኑ ኸኣኒ ሙሉእ ተስፋ ኣለና ከምዚ ሓቂ መጀመርታ ጀሚሮ መዘሎ ዝሓልና ከምኡ ፍቁፅሮ ኸኣ ተስፋ ይብል ይቀኒየለ ዮናስ ከመይ ውዒልካ በዚ ናይ ሎም መዓልቲ ዝረኣኻዮ እንታይ ክትብል ወይ ድማ እንታይ ክትብል ትደሊ ከመይ ተሰሚዕካ ሕፀር ኣቢልካ ቃልካ ክትበና وانا كنت دحيره حجي نابزا كوميته تحويسه جنازي بطعمي دزبل سرح تسريحو كم زخلو ابوتات كغلصو صلحو حواتين ابوتاتين مالتي بطعمي بسرحي تسريحو اقدم بيل خمس نغور كاخا انا حجي نابزا كوميته تتنبيره زلو كاون العلي نسرح حبرتينا نسرح خا تسفا يقبل بطعم ازي دس بلي خمزيلكا خطريو مصيخا تربار تقبر كلها بطعم ازي دس زبل ነገር اب قدمنا انا ممصاخا كمي يمسلك نيرو او حجي تي بدقه خونكا تكاتاتلو مكتتال كم ابالت بتكريستيان مثلا حج مصيخا خمزيلكا خطريو خلخا ازي بزح سرح بزح مسناخلات بزح حلافنت سغيركم ابز درجه هون بصحكم كلاتكم بچبط تريو نغري وصيتوخا از مالتي خمزيلكا مصيخا كتريو خلخا مريتكا كل ነገር مالتي ازي بتعم دس زبلي ግን بزح واغا خمز حلفوخا كتمهار تخيل مالتي وانا طرح خاب فلتك دارغا نويح عمتات كوينلو اب كتما سيرشن يامتلان كابزريكا مالتي ስለዚህ ብዙሓት ናብዚ ዘይመጽለው በዘጋጣሚ እዚ እንታይ ክትብል ትደሊ ነቶም ነዚ ቤተክርስቲያና ዘይፈልጡ ንኽፈልጡ ብደገ ዝፈልጡ ኣብ ውሽጢ ኣትዮም ክፈልጥዎ እንታይ ታሪኽ ጻውት ወይ ድማ እንታይ ክትገብር ትኽእል هو እንታይ ድባህሊ ብፍላይ ኣብ ቁርባ መንእስያት ውሕድ ዝበለ ተሳትፎታት ገለ ኮይኑ ይስማዓካ ክትሪኦ ከለኻ ሕጂ ብኸመይ መንገዲ ተሳትፎታት ክዓቢ ከም ዘለዎ ክስራሓሉ ዘለዎ ኢልካ ትሓስብ እዚ ዝስራሕ ዘሎ ህንፃ ናይ ቤተክርስትያን ልዕሊ ማንም ካብ ተጠቀምቱ ንሕና ብፍላይ ቶም ኣብ ዝናተይ ወለዶ ዘለና ሰባት نحنا هنا نطقم له كابانا نبانا كل ነገር አቦታት ክሳሕጅ ሳብ ደረጃ ዝብጽሕም له ካብዝኒ نحنا ቦሎም ኮይና ሓላፍነት ተሰሚዕና ሓላፍነትና ክንዋጻፋ እግዚአብሔር ይርዳና ኩሉ ሰብካ እጃሙ خبرክት በዓቢዩ ናብ ቤተክርስቲያን ምጽጋዕ ማለት ካብ ቤተክርስቲያን ላዕሊ ተረባሒ ንባዕልኻ ስለ ዝኾነ ኩሉ መልሰይ ተሳትፎ ክገብር
ብጣዕሚ እንታይ ይባሃል ይገብር ማለት እዩ لو ነገር ተሃሊክ ናይ መወዳእታ ክሰማዓክን كنزاربو ندلي نزم كلن أديتات يام فلاندينا ملختنا نحن محلالف لو ما أنتي رأينا يزولنا كل خريقة حجر ما خبزة لو ما أنت زرعنا تعرف النازل له تزنا أسي نزد ما أديتات يام فلاندي كنت السوق خمسة لنا حبو غيرنا سقع متشرش تخنا بصحة خمسة لنا بق أنا زرعنا يزولنا ما فتسمت مزازم يوم تانكنا بصحة بق بسم كلنا أديتاتي أنا حجر أنا محبر زي أتوا محبر كأتوا خمسة لون بقى قص غيرنا نحن نتم حواتنا نتم دقنا كنا تسقم كم زلنا حجي نزب احنا لو من دحريت يلا بقى نزم مጨረሽ ታዘለ ጊዜ ንክንበጽሖ ግን كلنا حبيرنا كنتس ስለዚ ግባአና በዝና ኢሎም ማዓንተ ሓጎስ በተዛዓበየ ክብሪ በዓል መስቀል ስለዝኾነ ሃራይ ለተንሰአተ ሊት ሃሊኪ أنا بقى في أدنت بلوزلا بقى عادات يوم فلاندي قلبي ولا كسحاتكم تسعروا تدخل من تهلكم عبي ترى زلونون عاداتين حق مالتي بكل نجار تزدانوا بكل تفازيك العاداتين حجي نعاتن لبوا يوم حلال فلن أنا عمتها عزوة كريستيانا عزي بوتانا كنوعل لما عندي مسكالي لما عندي كذا لما عندي سبق أبي كنوعل بكريستيانا تابوتنا أبيتو أتيس أبو كنوعل يلابو لدرتك أبقى يلابون والد حدرة قبل مدري